سرخط خبرها. برنامه نوی جلب شهروندان تاجیکستان برای کار در جمهوری کره آغاز شده است. پروازها بین دوشنبه و تهران برقرار شد. سودی گاگا دستور بازداشت راهبر گروه طالبان و رئیس سود عالی این گروه را صادر کرده است. درود بیننده عزیز، نشر نوی برنامه نوید 7 روز از یارتیج منظور شماست. در این نشر شما را با مهمترین خبرهای هفته آخر آشنا می‌سازیم. با شما هستم میدوکی سید از دوشنبه. برنامه نوی جلب شهروندان تاجیکستان برای کار در جمهوری کره آغاز شده است. در این باره وزارت مهنت، مهاجرت و شغل اهالی خبر می‌دهد. جای کار در ساحه‌های ساختمان، استحصالات، کشاورزی، صنعت خوراکواری و دیگر ساحه‌ها پیشنهاد می‌گردد. طبق اطلاع منبع شرط‌های اشتراک در برنامه چنین است: شهروندی جمهوری تاجیکستان را داشتن، سن سال از 18 تا 39 ساله، دانستن زبان کره‌ای در سطح معاشرت، شهادتنامه تخصصی، جسما و روحاً سالم بودن، داغ سودی نداشتن و محدودیت برای ورود به کره جنوبی نداشتن. خواهشمندان میتوانند برای معلومات بیشتر به اگنتی دولتی با کار تامین‌کنی در خارجه کشور با سراغ شهر دوشنبه کوچه لاهوتی 108 مراجعت کنند یا به رقم‌های زیر زنگ زنند. پروازها بین دوشنبه و تهران دوباره برقرار شد. از پنجشنبه 10 ایول پروازها بین دوشنبه و تهران پس از لغو قریب یک ماه دوباره برقرار شد. شرکت واریش ایرلاینز به سمت تهران دوشنبه هفته 2 مراتب روزهای پنجشنبه و یکشنبه پرواز انجام می‌دهد. پرواز از تهران به دوشنبه ساعت 7:30 و برعکس ساعت 13 به وقت محلی انجام داده می‌شود. اینچنین قرار است شرکت سامان ایر نیز از روز 14 ایول پروازهای خود را در مسیر مذکور برقرار کند. این شرکت نیز هفته 2 مراتب روزهای دوشنبه و جمعه پروازهای دوشنبه تهران را انجام می‌دهد. روز 4 ایول شرکت واریش ایرلاینز خط سیر مشهد دوشنبه را دوباره برقرار کرده بود. یادآور می‌شوم که در پی حمله بی اساس اسرائیل به ایران که 13 ایون آغاز شد، حریم هوایی ایران بسته و پروازها لغو شده بود. سودی گاگا دستور بازداشت رهبر گروه طالبان و رئیس سود عالی این گروه را صادر کرده است. سودی بین المللی جنایتی قرارگاهش در شهر گاگا نیدرلندیا برای بازداشت رهبر گروه طالبان هیبت الله آخوندزاده و رئیس سود عالی این گروه عبدالحکیم حقانی دستور داده است. سودی مذکور این دو نفر را به جنایت علیه بشریت و به آزار و اذیت پیوسته زنان و دختران و حامیان حقوق آنها به دلایل سیاسی متهم می‌کند. ولی گروه طالبان واکنش کردند که آنها سودی گاگا را به رسمیت نمی‌شناسند و این دستور به آنها تاثیر نخواهد داشت. سخنگوی این گروه ادعا کرده است که راهبران آنها عدالت را در افغانستان رعایت می‌کنند. این در حالی است که گروه مذکور از سال 2021 حکومت را در افغانستان غصب کردند. همواره از جانب کشورها و سازمان‌های بین‌المللی برای نقض حقوق و آزادی‌های زنان و کودکان و فعالان سیاسی عیبدار می‌شوند. گروه طالبان در تاجیکستان تروریستی اعتراف شده فعالیتش ممنوع است. وزارت کارهای داخلی روسیه از بیکار شدن بیش از 26000 پتنت مهاجران مهنتی که عهده‌داری پیشنهاد معلومات درباره جای کار خود را اجرا نکردند خبر داد. می‌نویسد خبرگزاری تاس. به اطلاع منبع شماره پتنت‌های بیکار شده در 5 ماه اول سال جاری تقریباً 7 مرتبه بیشتر نسبت به همین دوره سال گذشته بوده است. در بین این مهاجران شهروندان تاجیکستان نیز هستند. وزارت کارهای داخلی روسیه چاره‌های فعالانه برای بیکار کردن پتنت شهروندان خارجی که درباره بستن شرطنامه‌های مهنتی با کارفرما آگاه نمی‌کنند راه اندازی کرده است. در نتیجه داوم 5 ماه سال جاری بیش از 26000 پتنت بیکار شد. آمده است در گزارش. طبق قانونگذاری روسیه مهاجرانی که اجازه‌نامه کاری می‌گیرند باید در مدتی نه دیرتر از 2 ماه بعد از گرفتن آن مقامات مربوط کشور را درباره شرطنامه بسته شده با کارفرما آگاه کنند. قبلا نمایندگی وزارت مهنت و مهاجرت تاجیکستان در روسیه اطلاع داده بود که تنها در 5 ماه سال 2024 زیاده از 21500 پتنت مهاجران در این کشور به اعتبار دانسته شده است. برای آگاهسازی مقامات روسیه مهاجران میتوانند از سه راه استفاده برند: توسط پشت دولتی پشت روسیه، به واسطه پورتال یگانه دولتی گوسوسلوگی، با مراجعت به مرکز خدمت رسانی شناسنامه و ویزای وزارت کارهای داخلی روسیه در منطقه فعالیت. در صورت اجرا نکردن این طلبات پتنت به طور خودکار بیکار می شود و نام مهاجر به فهرست شخصان تحت نظارت وارد می گردد.
содир жапаров президенти қирғизистон бо як сафари давлатӣ рӯзҳои 8 ва 9 июл дар шаҳри душанбе қарор дошт. дар доираи сафари ӯ ба тоҷикистон миёни ду кишвар 13 санади нави ҳамкорӣ аз ҷумла созишнома миёни тоҷикистон ва қирғизистон оид ба тадбирҳои боварӣ ба имзо расид. эмомалӣ раҳмон бо содир жапаров дар маросими маҷозии ифтитоҳи гузаргоҳи сарҳадӣ тоҷварон қарамиқи сарҳади давлатии ду кишвар иштирок карданд. ҳамзамон дар доираи ин сафар форуми сармоягузории тоҷикистону қирғизистон ва шоми фарҳангии дӯстии абадӣ баргузор гардид. содир жапаров дар мулоқот бо раисони ду палатаи парлумон ва сарвазири тоҷикистон бахшҳои гуногуни ҳамкорӣ миёни ду кишварҳо баррасӣ карданд. муҳоҷират ба кишварҳои пешрафта бахусус аврупо ва Кореяи ҷанубӣ аз коргар забондонӣ ва малакаи корӣ талаб мекунад. агар мехоҳед малакаҳои касбиятонро рушд дода вобаста ба ёфтани ҷойи кор ва ё пеш аз сафар ба хориҷа машварат гиред, марказҳои касбомӯзӣ ва хизматрасонӣ дар якчанд минтақаи Тоҷикистон курсҳои касбомӯзӣ ба талаботи бозори меҳнат ҷавобгӯро пешниҳод мекунад. курсҳо аз 2 ҳафта то 3 моҳ давом мекунанд ва комилан ройгон мебошанд. марказҳои касбомӯзӣ 21 курсро пешниҳод мекунад ва ҳамаи шаҳрвандони аз 16 сола боло метавонанд дар онҳо иштирок кунанд. хатмкунандагон соҳиби сертификатҳои байналмилалӣ мешаванд ва ба онҳо дар бозори дохилӣ ва хориҷӣ аз ҷумла Британияи Кабир, Олмон, Кореяи Ҷанубӣ ва Аморати Муттаҳидаи Араб ҷойи кор пешниҳод карда мешавад. ҳамаи хизматрасониҳо дар марказҳо дар доираи лоиҳаи беҳтарсозии малакаҳои касбомӯзӣ ва имкониятҳои бо кортаъминшавӣ Вазорати меҳнат, муҳоҷират ва шуғли аҳолӣ ва Бонки Осиёи рушд пешниҳод мегарданд. рақамҳо барои тамос дар зери экранҳои шумо. бинандаи азиз, ин барномаи навиди 7 рӯз буд. бо мо бошед ва дар шабакаҳои иҷтимоӣ моро пайгирӣ намоед. хайр.